تے اے اساں نے سفر نا ساتھ دینے پے جناب منیب صاحب۔ تے ماشاءاللہ منیب صاحب، اے بڑے آثار قدیمہ نی بڑی پرانی اے چیز ہے، اتھے پائی جانی ہے۔ بالکل جناب۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، اساں نزدیک پہنچنے پے، سفر تھوڑا جہا مشکل ہے تے جھاڑیاں شاڑیاں چوں نکلنا پینا وے۔ بہرحال اساں نزدیک ترین جیہڑا نا پہنچی آئے آں۔ اساں جناب مشکل راستہ طے کری کے اتھے پہنچے آں۔ تے ماشاءاللہ تقریباً اساں جیہڑا اے پریاں نا گھر سی، اس نے بالکل بس گزا نا فاصلہ، اساں پہنچی آئے آں۔ تے ماڑا کیمرہ مین نال نال اچھا ہونا کہ تے اے دسیا جائے جیہڑا اے پریاں نا گھر ہے۔ تے ماشاءاللہ اتھے باقی ٹیم وی اپنا ورک کرن لگی ہوئی ہے۔ السلام علیکم جناب۔ تے ماشاءاللہ جی ادھر اساں نے شہاب صاحب وی ہن موجود۔ شہاب صاحب، کیونکہ ادھر کیمرے ریکارڈنگ لگے ہوئے، اساں اگے نہ جانا چاہنے۔ تے علی صاحب تھوڑے نزدیک آؤ، تے تھوڑے اندر جلنے آں، تے اس نے اندروں جائی کے جیہڑا نا چیک کرنے آں کہ اے جیہڑا پریاں نا گھر ہے، اس نے حوالے نال کیا حقیقت ہے جیہڑا نا۔ تے ماشاءاللہ اندر اچھنے تھوڑا لگنا ڈر ہی ہے۔ تے اے علی صاحب، اتھوں تکو پرانے دور آثار قدیمہ نی اے واقعہ تساں تکی سکنے ہو، اے کوئی نشان شان بنے ہوئے۔ تساں اے باہر سوں وی، سائیڈوں وی تساں تکی سکنے ہو۔ اس نی حقیقت نے بارے تے چلو اساں پچھنے آں، لیکن اے اندروں تساں وزٹ کراؤ۔ کیمرہ مین ماڑا ادھر اندر اچھا ہن تھوڑا تھوڑا۔ علی صاحب، ہے تے نیرا ہی پیا ہوئے، لیکن تساں اگر کیمرے لائٹ وی ہے، اگر آن کرنا چاہو تو آن کری سکنے ہو۔ تے نظر آئی رہیا ہے؟ بالکل نظر آئی رہیا۔ ٹھیک ہویا جی، ہے نا؟ کیونکہ اتھے اندر ڈر وی لگنا، کوئی بھینس سپ شپ وی نہ ہوئے۔ یہ گل۔ تے جناب، اے پرانے دور نے دسنے، اتھے بزرگ وی موجود ہن، انہاں کی پچھنے اساں۔ تے پریاں نے گھر نے حوالے نال دسیا گیا وے۔ تے کیمرہ مین ماڑا ہن اس طرح لگا اچھا، اساں ادھروں نکلنے نی کوشش کرنے آں۔ تے باقی تساں اے تکی سکنے ہو، اتھے تساں تکی اتھوں کوئی سوراخ وی ہے وے جے نا۔ اے کوئی پتہ نہیں اپروں پتھر جیہا نا کٹے آ یا کیا، اے اپروں جائی کے تکساں پتہ لگسی۔ تے باقی ہے کہ اس سائیڈ آؤ جی، اے تساں تکی سکنے ہو علی صاحب، ادھر وی اے نشان بنے ہوئے نے اس پرانے دور نے۔ تے باقی اے تساں تکی سکنے ہو، اے چیز ہن نہیں سمجھ کے کیا چیز ہے، کوئی پرانے دور نے کوئی بت نما چیز بنی ہوئی ہے یا کیا چیز ہے اس حوالے نال۔ تے باقی انہاں چیزاں نی جناب تھوڑی حفاظت کیتی جائے تے زیادہ بہتر ہے، کیونکہ پرانے دور نیاں چیزاں نے، ہے تے تھوڑا گند شند پیا ہوئے۔ تے اتھے تساں تھلے تکی سکنے ہو، کیمرہ مین تھوڑا ادھر تھلے بہی کے وی اے چیز وی دسے کہ اندر سوں ایک اندر ہے، او پار کوئی او وی سوراخ ہویا ہوئے، او پتہ نہیں پانی شانی اندر آونا یا کیا سسٹم نا۔ باقی تساں اپر سوں وی دسی سکنے ہو، بالکل، بالکل پتھر کٹے ہوئے جے نا، پتھراں نی اے چیز بنائی گئی ہے جے نا۔ کیونکہ اساں سننے اچھنے ساں پے کہ اے پریاں نا گھر ہے، اس حوالے نال اساں ہن اتھے بزرگ وی موجود ہن، انہاں کولوں وی پچھساں کہ اس نی کیا حقیقت ہے جے نا، تے کتنے سال پرانی ہے۔ تے فر باقی گلاں اساں تساں کی اے وی دسنے آں، فر ڈرون شاٹ وی لینے آں، تے تساں کی ڈرون شاٹ وی اس جگہ نا دسیا جاسی جے نا۔ اتھے ایک بزرگ موجود ہن اس علاقے نے، کیونکہ اس علاقے چ چیز پائی جانی ہے، اس وجہ نال جیہڑی چیز ہے بہتر دسی سکنے ہن کہ او زیادہ حقیقت ہوئی ہوسی۔ تے انہاں کول پچھنے آں کہ اس غار نی یا پریاں نا گھر ہے، اس نی حقیقت کیا ہے جے نا۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، خیریت ہے؟ ٹھیک ہو؟ تے ہن اساں اے پچھساں کہ کتنے عرصے سوں تساں اپنے ہوشی تکیا ہوا ہے کہ اے جیہڑی غار ہے، اے کتنے عرصے؟ اپنے ساڑے اس نے ہوش میں ایسی پتہ ہی نہیں ہے، لیکن اے سننے اندر آئی ہے، کتاب لکھیا تکیا، اکبر بادشاہ نے اے دیو پرنی نے مکان بنائے نے۔ اس تو بعد جدوں سلمان بادشاہ جیہڑے سن اکبر بادشاہ نے، انہاں کھا کے اور نالے بک کتے نے۔ اس وقت اے بنیا، اے پتہ نہیں 2 ہفتے رہے یا 3 ہفتے رہے۔ ٹھیک، اتھے پریاں موجود رہیاں جے نا؟ اساں نہیں تکے تے نہ ساڑے بڑے وڈیرے تکیا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ بائی بجھی نہ بھائی اساں نے، انہاں نے بنائے نے۔ ماشاءاللہ۔ تے اے جگہ اس وقت جنگل ہویا، ٹھیک۔ آباد انہاں کیتی ہے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ چلو۔ اس نے جو اتنا پتہ ہے۔ ٹھیک ہوئی ہے۔ تے اتھے جیہڑا دسنے نے کہ کوئی ڈھول شیل اس طرح ٹکیا سی؟ بالکل ہے سی۔ آ چھوٹے چھوٹے ساں۔ ٹھیک۔ تقریباً 10، 11 سال نی سو عمر سی۔ ٹھیک۔ لیکن سائنسدان آئے سن، تے انہوں پتھر کھڑیا۔ ٹھیک ہوئی ہے۔ تے لیکن ٹریکٹر پر تے پھر رنگ تاں سلیمانی پتھر سی۔ ٹھیک، ٹھیک۔ اس نے تو ولا عالم اس نے ساڑے کول ہے یا کدے کھڑیا نہیں، اس نے کوئی ولا عالم نہیں۔ چلو، چلو، ٹھیک۔ بس اتنی گل۔ بہرحال ٹھیک ہے جی، تساں سنیا اسی بزرگاں کولوں اس چیز نی حقیقت ہے۔ تے باقی اساں تساں کی اس نا ڈرون ویو وی دسنے آں، بلکہ اوپر وی جلنے آں، اس نا اوپر سوں پتھر نا او ویو کرانے آں، فیر تساں کی ڈرون شاٹ وی دسنے آں۔ تے کیونکہ ایک اساں نے علاقے چ چیز پائی جانی ہے، تے پریاں نے گھر نال مشہور ہے، تے او تساں کی اساں ساری حقیقت بھی بزرگاں کول پچھی ہے، او بھی دسی ہے۔ تے باقی تھوڑا اساں اپروں دسنے آں، کیونکہ اساں کی کوئی سوراخ نظر آیا، او تکنا چاہنے آں کہ اوپر سوں او کیا وجہ؟ پتھر ایک سی، ایک سی۔ ٹھیک۔ لیکن پتھر ایک سی، کیاں اساں چھوٹے ساں، بارش ہونی سی، ٹبی چ بہنے ساں۔ ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے نا، تے اے پتھر جلا جلا ہویا نا، ٹھیک۔ اس وقت اے پتھر ٹوٹ گیا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تے او بھی دسیا، ماڑا کیمرہ مین اچھا ہے، اگر او چیز جیڑی ہے اوپر سوراخ ہویا پتھراں کی، او بھی دسنے آں۔ علی صاحب، تساں پہلے اے دسو، اے جیڑا تھلے سوں سوراخ نظر اچھنا سی پیا، او اے چیز ہے کہ پتھر ایک کریک بھی ہویا وے۔ تھوڑا نزدیک سوں اچھی مارو، اے کریک جیڑا اتھوں نظر اچھن لگیا وے، کوئی دسنے بزرگ کہ زلزلے نی وجہ نال اے اتھوں کریک آیا وے جیڑا نا۔ تے باقی ہن ماڑا کیمرہ مین تھوڑا جہا دور جائے، تو اے سارے پتھراں نا اپروں ویو غار نا کرائی چھوڑے، جیڑی اے پریاں نا گھر ہے۔ ادھر اساں نال منیب بھی موجود ہیں۔ منیب صاحب، کیونکہ بزرگ ہے، انہاں اپنی حقیقت دسی ہے کہ تساں بھی، تساں نے بچپن اس دور اتھے سسٹم ہی گزریا ہوئے، تے تساں بھی اسے طرح ہی تکیا ہوئے؟ جی، جی، بالکل، اساں اسے طرح تکیا تے اسے طرح سننے آئے ہاں۔ ٹھیک۔ ہر بندے نی مختلف گل بات ہے، کوئی کنفرم نہیں ہے کہ کس طرح ایسی، کس طرح نہیں۔ ٹھیک ہے۔ بس جس طرح لوکاں سنیا، اس طرح اسی بھی سننے آنے۔ ٹھیک، ٹھیک ہے۔ چلو جی، بڑا شکریہ جی نا۔ ادھر بھی اساں نال ماڑے موجود نے، منیب سے بھائی نے میرے نے۔ جی، جی۔ کیا نام جناب نا؟ حسیب نام ہے۔ حسیب نام جناب جی۔ اے اپنے حسیب صاحب نے جناب، اے بھی اساں نے ویڈیو چ آئے نے۔ تے اساں انہاں کی ویلکم آخنے جناب۔ تے تساں کیا آخنا چاہنے ہو جی اس؟ اساں سر یہ ہے بھائی، یہ جس طرح بڑے وڈیرے دسنے نے سارا سسٹم، اساں اسے طرح ہی سننے آں پے، کوئی پریاں نا گھر ہے نا، تے سارے جس طرح دسنے نے نا، اساں نی پیدائش تو پہلے ہی ہے۔ ہاں، تے یہ پریاں نا گھر ہی اساں سننے آں پے سارے۔ ٹھیک، ٹھیک۔ بڑے وڈیرے۔ چلو جی، بہت شکریہ جی نا۔ تے اساں ہن پھر تھوڑا ڈرون ویو گھننے آں، تے پھر تساں کی باقی اس تھوڑے جے جگہ نا، پریاں نا گھر ہے نا، اس نا ڈرون ویو بھی دسنے آں جی نا۔ تے ہن پھر تساں تکو ڈرون ویو جی نا۔